ہمیشہ دی طرح شوبز دے وچ بے حسی جیڑھی ہے ساکوں اڄ وی نظر آئی ہے، کیونکہ اڄ سرائیکی وسیب دا او مہاندرا کہ جنہیں ہزاراں گلوکاراں کوں، ہزاراں فنکاراں کوں متعارف کروایا، لیکن اڄ انہاں دے جنازے دے وچ چند ہک او لوگ ساکوں نظر آئن جیڑھے ٻہوں زیادہ انہاں دے قریب ہن، جبکہ پورے سرائیکی وسیب دے فنکاراں دے اتے احسان ہے انہاں دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں وݙی ڳالھ اے سئیں، ملک صاحب دا تعلق اتنا ہائی لیول تے ہئی نا، اے اساں انہاں دے نال دبئی وی پروگرام کیتے سے، کراچی وی پروگرام کریندے رہ ڳئے سے، رحیم یار وی کریندے رہ ڳئے سے۔ ٻہوں عظیم انسان ہن پئے، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس جگہ عطا فرماوے۔ مگر اے جیڑھے دوست ہیں نا سئیں، اے سارے نہیں، بالکل، اڄ ݙنڈی نہیں مارنی۔ ݙیکھو، اڄ جیڑھی شخصیت دے اساں جنازے تے کھڑے ہیں، یقیناً انہاں دا سرائیکی قوم دے اتے، سرائیکی فنکاراں دے اتے، سرائیکی ادب دے اتے بڑا وݙا احسان ہے۔ اگر اساں ایسے موقع تے کٹھے نہ تھیسوں تاں کݙݨ تھیسوں؟ سر جی، عرض ہے نا، اے پروگرام ہوندے نا تے اے لوگ بڑی جلدی کٹھے تھیندے نے۔ ہݨ اڄ ملک صاحب فوت تھی ڳئے نا، اساں خود ݙیکھدے کھڑے، ساݙے کافی دوست ہیں جیڑھے نظر نہیں آندے پئے۔ حالانکہ میں ملتان توں آ ڳیا۔ اچھا، تہاݙی تے مہربانی ہے سئیں۔ اساں رحیم یار خان توں حاضر تھئے سے ملک صاحب دی ایندے واسطے فوتگی دے اتے۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس جگہ عطا ݙیوے۔ باقی دوست احباب تقریباً کافی آئے ہوئے ہیں، کراچی توں وی آئے ہوئے ہیں دوست ساݙے، رحیم یار خان توں کافی۔ تعلق ہے بڑا کلوز، توں تساں انہاں کوں ݙٹھا، کیسا انسان پایا، کیسی انہاں دی طبیعت ہئی، کیا آکھسو سارے ناظرین؟ کجھ عرصہ پہلے انہاں نے میرے کوں کال کیتی بھئی تساں آکھے سارے سنگر تہاݙے نال ہوندن عطاء اللہ دی منزل تک، تے میں تہاݙی ہک تاج پوشی رکھینداں تے تساں جیڑھا نا اتھاں کراچی وچ میں پروگرام ترتیب ݙیندا۔ میں آکھیا سئیں ملک صاحب، اساں کہیں کھاتے کونی، سارے تساں ساݙے وݙے وے، تہاݙا حق بݨدے، اساݙا حق بݨدے، اساں تہاݙی جیڑھی نا تاج پوشی کروں۔ تے باقی اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس جگہ عطا فرماوے۔ اساں دعا کریسوں۔ کافی دوست احباب ہن اور کافی آمدے پن جنہاں کوں نہیں پتہ، حالی کافی لوگاں کوں پتہ کونی کہ ملک صاحب فوت تھی ڳئے۔ جیویں جیویں معلومات تھیسے پہنچ ویسن لوگ، اور کافی دوست انہاں دے ہن، کراچی توں وی ہن، پورے پاکستان۔ سرائیکی قوم دے حوالے نال اساں ڳالھ کریسوں، ویسے تے پورے پاکستان دے وچ اردو، پنجابی، سرائیکی ہر قسم دے لوگاں نال، کیونکہ آپ ہک بڑے دانشور وی ہن، صحافی وی ہن، ڈائریکٹر وی ہن، آرٹسٹ وی ہن، لیکن سرائیکی قوم دے اتے جیڑھا اڄ توں 40، 45 سال پہلے توں ہک آغاز شروع کیتا کراچی دے وچ، کیسا کم ہئی؟ تساں کیا سمجھدے وے؟ کہ میں سمجھداں کہ اے کم دوبارہ ہک صدی توں بعد نہیں تھی سڳدا۔ نہیں تھی سڳدا۔ سر، عرض اے، سرائیکی زبان کوں اجاگر کرݨ والے ملک صاحب ہن، کیونکہ کراچی دے وچ سرائیکی دا کوئی نام کونا ہئی۔ انہاں نے اپݨا رسالے دے ایڈیٹر وی ہن پئے، ڈائریکٹر وی ہن پئے، پروگرام وی ترتیب ݙیندن۔ سرائیکی زبان کوں سنڄاݨ انہاں نے ݙتی ہے۔ اور اساں وی تے انہاں دی بدولت سے، اساں تے کہیں کھاتے کونا سے، اساں شوقیہ، مگر ملک صاحب دی